إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا إلى ملة الحنيفية وأنهلنا من حمي قوله تعالى: ولقد كرمنا بني آدم كأسات السنية. وعلنا من نقطاع خصوص قوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس سائغة حنية. وشرفنا بحبيبه المصطفى من الجبلة البشرية محمد المبعوث بالدين الحق المؤيد بآيات الباهرات العلية. فسبحان من شيد أركان دينه بنبي وأصحابه الذي وصفهم بقوله تعالى: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. وفضل من أصحابه المجاهدين وذلك قوله تعالى: وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما. درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما. وفضل منهم الشهداء البدريين رضي الله عنهم الذين بذلوا لله ورسول نفوسهم الزكية. وشرفهم وجعل في قراءة أسمائهم وتوسل بهم فوائد جلية. رضي الله عنهم ونفعنا بهم في الدارين ببركاتهم العلية. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. على للإله الحمد في كل لحظة على ما هدانا ملة خير ملتي. صلاة وتسليم وأزكى تحياتي
على المصطفى المختار خير البرية وكرمنا فضلا علينا بأحمد نبي الهدى محي ردى ورزيتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات رسول دعا الكفار الحق فالأولى قفوا اهتدوا والفوز نالوا بجملتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ومن منعوا منه فأردوا وأهلكوا بأنواع تعذيب وأصناف نقمتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وأيده بالمعجزات وبالأولى هم الشياد دين الإله بنصرتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وجادوا بأموال وباعوا نفوسهم لدين الهدى في كل موطن غزوتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وشرف منهم أهل بدر إلى هنا بأنواع آلاء وأعلى مزيتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وفي مدحهم جاء الكتاب والسنة كفاهم لهم نص الكتاب والسنة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وصلى على الهادي وآل وصحبه صلاة مع التسليم من رب البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية اللهم صل وسلم وزد وبارك عليه. قال الله سبحانه وتعالى ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. قال علماء السير رحمهم الله إن الشهداء بدر رضي الله عنه لم يقتل منهم إلا 14 والباقون مأجورون مثلهم فكانوا كلهم مصداق هذه الآية الشريفة بالأحاديث الواضحة والحجج القاطعة. وأما عددهم ف13 أو 14 أو 15 و300 أو 363 على الأقوال. وأما مناقبهم فكثيرة ولنرد نبذة منها رجاء أن ينزل الله علينا من بركاتهم وأن يصب علينا ينابيع نفحاتهم. فمنها ما روى بعضهم أنه خرج يريد الحج إلى بيت الله الحرام فكتب أسماء أهل بدر رضي الله عنه في قرطاس
وجعله في أسكفة الباب، فجاءت اللصوص إلى بيته ليأخذوا ما فيه، فلما صعدوا إلى سطح سمعوا حديثا وقعقعة السلاح، فرجعوا وأتوا الليلة الثانية والثالثة فسمعوا مثل ذلك فتعجبوا وانكفوا، حتى جاء الرجل من الحج فجاء رئيس اللصوص وقال له: سألتك بالله أن تخبرني ما صنعت في بيتك من التحفظات. قال: ما صنعت في بيتي شيئا غير أني كتبت قوله تعالى: ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. وكتبت أسماء أهل بدر رضي الله عنه، فهذا ما جعلت في داري. فقال اللص: فكفاني ذلك والحمد لله رب العالمين. اللهم صل وسلم وزد وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، رضاء ربي عن ساداتنا الكبرى من شهداء أرض بدر عد رمل ثرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هم جند فضل وإحسان ومكرمات، هم شيدوا ملة المختار من مضرا. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، شموس دين الهدى بدور ملتنا، يا حبذا القوم حقا ما لهم نظرا. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هم شجاع القلب في حرب ومعركة، فهود حتف على الكفار والأمراء. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، دانت لديهم رقاب الكفر واضطربت لصولة منهم الأبطال والبصارى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، وصل هنينا وصل بدرا وصل وحودا، أنواع تعذيبهم والحتف كيف جرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هم الرجال بلى هم الجبال بلى كالدهر في همة بل سادات كبرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، أكرم بهم فتية تمت فضائلهم، وعم آلاؤهم للخلق دون ميرا. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، فنسأل الله خلاق الأنام بهم وسيد المصطفى أن يقضي الوتر. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، وأن ينجي من كل البلاء ومن
آفاتي في الدين والدنيا ومن سقرا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الصلاة على هذا النبي وآل والصحابة ما بدر السماء سرى مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وحكي عن زيد بن عقيل رحمهم الله تعالى أنه قال: انقطعت طريق بأرض الغرب في بعض السنين من سباع ضارية ولصوص، فما يخطو أحد من هذه الطريق إلا هلك ولو كان في عدد كثير. فبينما نحن جلوس في بعض أيام إذ أقبل رجل منها ومعه تجارة عظيمة وليس معه أحد غير عبده، وهو يحرك شفتيه كالذي يتلو بعض أسماء، فتلقيناه وقلنا إن هذا لرجل لشأنا عظيما، ونظرنا خلفه فلم نر غير عبده. فقال له والدي: سبحان الله، كيف سلمت بتجارة وأنت وحدك وهذه الطريق مقطوعة منذ سنين من اللصوص والسباع؟ فقال: دخلت هذه الطريق بجيش دخل به رسول الله صلى الله عليه وسلم، ولقي به أعداءه ونصره الله به. فقال له والدي: أي جيش أدركت من الصحابة؟ قال: أدركت أهل بدر رضي الله عنهم وأدخلتم معي في هذه الطريق المخوفة، فما كنت أخاف لصا ولا سبعا. فقال له والدي: سألتك بالله أن تكشف لي عن قصتك. فقال له: اعلم رحمك الله إني كنت كبير قوم لصوص نقطع طريق، ولا تمر بنا قافلة إلا نهبناها ولا تجارة إلا أخذناها. فبينما نحن جلوس في الليلة من الليالي إذ جاءت جواسيسنا وأخبرنا أن فلان التاجر خرج بتجارة عظيمة وما معه إلا 15 رجلا. فلما سمعنا ذلك حملنا عليهم فقتلنا من أصحاب 10 رجال. ثم أقبل علينا التاجر فقال: يا هؤلاء ما حاجتكم وما تريدون؟ فقلنا: نريد أن نأخذ هذه التجارة فأنجو بمن بقي معك من أصحابك. قال: وكيف تقدرون علي ومعي أهل بدر؟ فقلنا: نحن لا نعرف أهل بدر. فقال: الله أكبر. ثم أخذ يتلو في أسماء لا نعرفها، فأخذنا الرعب عند تلاوتها وانحسمنا، وخرجت علينا الريح شديدة وسمعنا دكدكة وكعكعة السلاح واستباك الرماه، وقائلا يقول: استقبلوا أهل بدر رضي الله عنهم بصبر جميل. فنظرت رجالا أي رجال كالعقبان على خيول تسبق الريح، فاحتاطوا بنا. فلما عاينت ذلك بدرت إلى صاحب التجار فقلت: أنا بالله وبك. فقال: تب إلى الله عن هذه الفعال. فتبت على يديه وقد قتل من أصحابي بعدة من قتل من أصحابي. ثم إني لما أردت الانصراف عنه سألته أن يعلمني أسماء أهل بدر رضي الله عنهم فعلمنيها، فمنذ عرفتها لم أحتج إلى خفارة أحد من الخلق لا في البر ولا في البحر، وبها جئت من هذه الطريق كما أريتني. فكل من راني من لص أو سبع هاد عن طريقي فلله الحمد. اللهم صل وسلم وزد وبارك عليه. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. نفحات رب العرش حقا تكثر
في موضع أسماء بدر تذكر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. بركاتهم وعطاؤهم وسماحاتهم تترى ومنحتهم تضيء وتظهر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. أسماؤهم كهف الورى وسلامة من كل داهية ومما يقدر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. كم من خوارق عادات وعجائب من عند ذكرهم تجيء وتصدر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. فلهم كمالات العلا وكرامات ومناقب تالله لا تحصر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. يا ذاكري أسمائهم وثنائهم فزتم بخيرات ونعم تغزر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. يا حاضرون توسلوا وتشفعوا بعلائهم في كل شيء تظفروا. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. يا رب يا رحمننا نتوسل بالمصطفى وبجاههم تنتصر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. أوزع لي نشكر نعمة أنعمتها فضلا علينا أنت رب الأكبر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. وابذل وزد علما ووفقنا على عمل ولا تشغل بغيرك تهجر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. وادفع جميع مضرات وملمات وأنل جميع مقاصدي يستحضر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. صلى الإله على النبي وآله ما دار من ريح وبدر يظهر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. اللهم صل وسلم وزد وبارك عليه. قال الشيخ ابن حجر الأسقلاني رحمهم الله إنه أسر ابن عم لي في بلاد المشركين فطلب الروم في فدائه مالا كثيرا فلم نطق إعطاءه فأرسلنا إليه أسماء أهل بدر رضي الله عنهم في قرطاس وأوصيناه بحفظها وتوصل بهم فأطلقه الله من غير فداء.
فلما قدم عليه سألناه عن ذلك قال لما وصلت إلي تلك الورقة التي فيها الأسماء فعلت فيها كما أوصيتني فاستشاموني فصاروا يتبايعونني وكان كل من اشتراني تصيبه مصيبة فنقسط في الثمن حتى باعوني ب7 دنانير فما مضى على من اشتراني بذلك إلا 3 أيام حتى أصيب بأعظم مصيبة فأخذ يعذبني بأنواع العذاب ويقول لي أنت ساهر وأنا لا أبيعك بل أتقرب بقتلك للصليب فما لبث إلا قليلا حتى رمحته دابته فحشمت وجهه ومات من حينه فأخذني ابنه يعذبني بأنواع العذاب واشتهر خبري بين الناس فقالوا له أخرج هذا الأسير من بلدتنا فأبى إلا قتلي فما مضى إلا 3 أيام حتى جاءهم خبر أن سفينة الملك قد ضاعت وكان فيها ابنه ومال كثير فلما بلغ ذلك الخبر إلى الروم أتوا الملك وأخبروه بجميع ما كان من شأني وقالوا له متى مكث هذا المسلم في الأرضنا هلكنا ونحن لا نشك أنه من أولاد الأنبياء فأرسل إلي الملك وأطلقني وأعطاني 100 دينار وجهزني إلى بلدي فهذا سبب خلاصي من الأسر خلصنا الله بهم من أسر الذنوب والخطايا اللهم صل وسلم وزد وبارك عليه مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي نسيم تحية المولى العلي على أصحاب طه الأبطاحي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي خصوصا أهل بدر من كرام خيار من ذوي الفضل الجلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي هم الأبرار أعلام هداة نفوسهم فدوها للنبي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي فسبحان الإله وقد باراهم وأولاهم ذر المجد سامي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي حووا عزا وفضلا لا كمال بصحبة خاتم الرسل الباهي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي عزوا لله عزوات وأعلوا ببدر كلمة الله العلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي صراط شهداء أهل بيلي علاة نهل إكرام حفي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي فكم فرج تجيء إذا توصل بهم والفتح في حال سني مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي بهم نرجو الإله لكشف ضر ونيل مطالب القلب الشجي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي صلاة الله دائمة
يفوح على طه النبي الحاشمي مرادي يا مرادي يا مرادي مرادي يا أهل بدري يا مرادي وآل وصحابة ما توسل بأهل البدر ذو خوف جلي مرادي يا مرادي يا مرادي مرادي يا أهل بدري يا مرادي اللهم صل وسلم وزد وبارك عليه. وذكر الشيخ الدواني رحمهم الله أنه سمع من مشايخ الحديث أن الدعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر رضي الله عنه. وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم وتوسل بهم، فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبو بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر الفاروق رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا طلحة رضي الله عنه وسيدنا زبير رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا أبي عبيدة رضي الله عنه وسيدنا الأخنس رضي الله عنه وسيدنا الأرقم رضي الله عنه وسيدنا أنسة رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بدير رضي الله عنه وسيدنا بحاث رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا البراء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا الحسين رضي الله عنه وسيدنا الحارث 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 رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحريث رضي الله عنه وسيدنا الحباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا خوات رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خالدة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا ذي شمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا
وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربعي رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا سائب رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صهيبة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهل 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 رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا سليط رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا الضحاك رضي الله عنه وسيدنا الضحاك رضي الله عنه وسيدنا ضمرة رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا ضحير رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وسيدنا وبعاقل رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقاشة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عماد رضي الله عنه وسيدنا عمد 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 رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عويم رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد ربه رضي الله عنه وسيدنا عبدة
رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عمد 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 رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عايد رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عسيمة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وزكاة تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا غنام رضي الله عنه وسيدنا الفاكر رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قطبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مهجع رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا المقداد رضي الله عنه وسيدنا مصطح رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معاذ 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 رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا مجذر رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معقل رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا النضر رضي الله عنه وسيدنا النعمان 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 رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا وبواقد رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وديعة رضي الله عنه وسيدنا ودقة رضي الله عنه وسيدنا هاني رضي الله عنه وسيدنا هبيل رضي الله عنه وسيدنا هلال رضي الله عنه وسيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا
أبي سنان رضي الله عنه وسيدنا أبي مرثد رضي الله عنه وسيدنا أبي مخشي رضي الله عنه وسيدنا أبي كبشة رضي الله عنه وسيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي صبرة رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وسيدنا أبي عبس رضي الله عنه وسيدنا أبي الحيثم رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي لبابة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي لحياح رضي الله عنه وسيدنا أبي شيخ رضي الله عنه وسيدنا أبي دجانة رضي الله عنه وسيدنا أبي طلحة رضي الله عنه وسيدنا أبي الأعور رضي الله عنه وسيدنا أبي أيوب رضي الله عنه وسيدنا أبي حبيب رضي الله عنه وسيدنا أبي قيس رضي الله عنه وسيدنا أبي خلاد رضي الله عنه وسيدنا أبي خارجة رضي الله عنه وسيدنا أبي صرمة رضي الله عنه وسيدنا أبي حزيمة رضي الله عنه وسيدنا أبي قتادة رضي الله عنه وسيدنا أبي داود رضي الله عنه وسيدنا أبي صليت رضي الله عنه وسيدنا أبي حسن رضي الله عنه وسيدنا أبي اليسر رضي الله عنه وسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة إلى أما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن عمى بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي ناجنا واكشف جميع أذية وصرف مكائد العدا والطوف بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نفس الكربا عن العاصين والعطبا وكل بلية ووبا بأهل البدر يا الله فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر وكم موليت ذا الفقر وكم عافيت ذا الوزر بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله
صلاة الله سلام الله على ياسين حبيب الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رحبه فأنج من البلاء الصعب بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فلا تردود مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وإن تردود فمناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إله غفير وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كروبة طافي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وصل على النبي البر بلا حد ولا حسر وآل سادة غر وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله اللهم صل وسلم وزد وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد റഹ്മാനും റഹീമുമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജ സയ്യിദായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ബദർ മൗലിദ് മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ പേര് പറഞ്ഞ് തവസ്സുൽ ബൈത്ത് ചൊല്ലി ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ച് ഞങ്ങൾ ഈ നടത്തുന്ന മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അതിനായി മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ പോയി ആദരവായ സലാം സമർപ്പിച്ചു. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ സമയം നീ ബറക്കത്തുള്ള സമയമാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, സ്വഹാബുൽ ബദരീങ്ങളെ ഹൃദയത്തോട് ചേർത്ത് പിടിച്ച് ഓരോ മാസവും റബ്ബേ മജ്ലിസിൽ പരിപൂർണമായി പങ്കെടുത്ത് മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് പ്രതീക്ഷിക്കുന്ന ഒരുപാട് പേര് റബ്ബേ ഞങ്ങളോടൊപ്പമുണ്ട് റഹ്മാനെ. ആരെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ലേ അല്ലാ. ഓരോ മാസവും ബദർ മൗലിദ് മജ്ലിസ് നടത്തുന്ന, മജ്ലിസിന് വേണ്ടി സമയങ്ങൾ ചെലവഴിക്കുന്ന ഒരുപാട് പേരുണ്ട് റഹ്മാനെ. ആ വീടുകളിലെല്ലാം അസ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ, നൽകണേ അല്ലാ. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ കാവലു നീ നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ. ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ കാവലു നീ നൽകണം റഹ്മാനെ.
ബദർ മൗലിദ് മജ്ലിസിൻ്റെ തുടക്കം മുതൽ അവസാനം വരെ പങ്കെടുത്തിട്ടുള്ള എല്ലാവർക്കും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. സ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ കാവല് നീ നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് കൊണ്ട് എന്താണോ ഉദ്ദേശിക്കുന്നത് ആ മുറാദ് നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, കടങ്ങളുള്ളവരുണ്ട്. റബ്ബേ, കടങ്ങൾ നീ വീട്ടണേ അല്ലാ. വീടില്ലാത്തവരുണ്ട് റഹ്മാനെ, വീടില്ലാത്തവർക്ക് നീ വീട് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, എല്ലാവിധ ശാരീരികമായ മാനസികമായ ബുദ്ധിമുട്ടുകളും രോഗങ്ങളും കണ്ണേറും സിഹറും ശാരീരികമായ മാനസികമായ രോഗങ്ങൾ, വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ എല്ലാം ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ പരിഹരിക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് റബ്ബേ, ഷിഫായിന് വേണ്ടി മജ്ലിസിൽ വെച്ച എല്ലാത്തിനും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഷിഫായിൻ്റെ മാക്കണേ അല്ലാ. എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, കല്യാണം പ്രായമായവരുണ്ട് റഹ്മാനെ, അനുയോജ്യമായ ഇണകളെയും തുണകളെയും നീ നൽകണം റഹ്മാനെ. കല്യാണം കഴിഞ്ഞവർക്ക് സന്താനമില്ലാത്തവരുണ്ട്. പടച്ചവനെ, അവരുടെ തടസ്സങ്ങൾ നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, നീ നീക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ, നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കണേ അല്ലാ. സിഹ്റുപരമായി കണ്ണേറാണെങ്കിലും എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വിദേശത്ത് ജോലി പ്രതീക്ഷിച്ചു പോയ മക്കളുണ്ട്, ഭർത്താവുണ്ട്, മരുമക്കളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ഖൈറ് നൽകണേ അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഖൈറായ ജോലി നൽകണേ അല്ലാ. ഉള്ള ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കണേ അല്ലാ. പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന വിദ്യാർത്ഥികളുണ്ട് റഹ്മാനെ, എക്സാം എഴുതാൻ കാത്തു നിൽക്കുന്നവരുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ, റാഹത്ത് നൽകണേ അല്ലാ. ഒരു തടസ്സങ്ങളും നീ നൽകരുത് റഹ്മാനെ. പടച്ചവനെ, എല്ലാ നിലക്കുമുള്ള വിജയം നീ നൽകണേ അല്ലാ. ബിസിനസ്സിന് വേണ്ടി ഇറങ്ങിപ്പുറപ്പെട്ടവരുണ്ട്. എവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തരുത് റഹ്മാനെ, എവിടെയും നീ തളർത്തരുത് റഹ്മാനെ. നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ, നീ റാഹത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ, സ്വദഖത്തു റദ്ദുൽ ബലാ. ഖാല റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ദാനധർമ്മങ്ങൾ റബ്ബേ മുസീബത്തുകളിൽ നിന്നും സംരക്ഷണമാണ്, വലിയ വലിയ പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരമാണ്. അല്ലാഹുവേ, അമീൻ പറയുന്നവർ ഒരുപാട് സ്വതക്ക നൽകിയവരാണ്, ഒരുപാട് ഹദിയകൾ സമർപ്പിച്ചവരാണ്, പാവങ്ങളുടെ കണ്ണീരൊപ്പുന്നവരാണ്. മഹല്ലിലെ കാര്യങ്ങൾക്ക് വേണ്ടിയും അതുപോലെ ഒരുപാട് സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യുന്ന അതിനൊക്കെ ഇഷ്ടമുള്ളവരാണ്. പരിശുദ്ധ മദീനയിലെ പാവങ്ങൾക്ക് പോലും ഓരോ മാസവും റബ്ബേ ഞങ്ങളുടെ വിഹിതത്തിൽ ഒരു വിഹിതം റബ്ബേ മദീനാനിവാസികളായ പാവങ്ങൾക്കെന്ന് മനസ്സിൽ കരുതിക്കൊണ്ട് റബ്ബേ ഹദിയകൾ തരുന്ന അഹ്ലുസുഫക്കാരുണ്ട് റഹ്മാനെ. അവർക്കെല്ലാം നീ ഐശ്വര്യവും ബറക്കത്തും നീ നൽകണം റഹ്മാനെ. ഓരോ മാസവും റഹ്മാനെ ഹദിയകൾ നൽകുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. ആ സ്വതക്കകളെല്ലാം പരിശുദ്ധ മദീനയിലെ പാവങ്ങൾക്ക് റബ്ബേ അവരുടെ കണ്ണീരൊപ്പാൻ അവർ കത്താണിയായി മരുന്നിനും അതുപോലെ അവരുടെ ജീവിത കാര്യങ്ങൾക്കും റബ്ബേ ചിലവഴിക്കുന്ന സ്വതക്ക നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അതുപോലെ തന്നെ റബ്ബേ പാവപ്പെട്ട മുതഅല്ലിമീങ്ങൾ ഒരിക്കലും പഠിക്കുവാൻ വേണ്ടി റബ്ബേ പുറപ്പെടാൻ കഴിയാതെ സാമ്പത്തികമായി തകർച്ചയുള്ള ഒരുപാട് പേര് ഇൽമു തേടി പോകാൻ ആഗ്രഹിക്കുന്ന പലരും റബ്ബേ വളരെ പാവപ്പെട്ടവർ റബ്ബേ അവർക്ക് വേണ്ടി ഹദിയകൾ നൽകുന്നവരുണ്ട് റഹ്മാനെ, സ്വതക്കകൾ നൽകുന്നവരുണ്ട്. ഞങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ നിന്നും ഞങ്ങളെ മക്കളിൽ നിന്നും ആരും ഇൽമിന് വേണ്ടി പുറപ്പെട്ടിട്ടില്ല റബ്ബേ. ഞങ്ങൾ ചെലവഴിക്കുന്ന ഓരോ മാസവും ചെലവഴിക്കുന്ന തുച്ഛമായ ഹദിയ കാരണം പടച്ചവനെ അല്ലാഹുവേ ആ ഹദിയകൾ കാരണം അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നാളെ വലിയ പ്രതിഫലം നീ നൽകണം റഹ്മാനെ. ഇങ്ങോട്ട് തന്നെ ആഗ്രഹിച്ചു വരുന്ന ഒരുപാട് പേരുണ്ട് റഹ്മാനെ, അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. റബ്ബേ മുതഅല്ലിമീങ്ങളുടെ ഭക്ഷണത്തിനു വേണ്ടിയും മുതഅല്ലിമീങ്ങളുടെ കിതാബിനു വേണ്ടിയും വസ്ത്രത്തിനു വേണ്ടിയും ചെറിയ ചെറിയ ഹദിയകൾ സമർപ്പിച്ചവർ ഈ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. അഹ്ലുസുഫയിൽ റബ്ബേ അംഗമായി ചേർന്നുകൊണ്ട് മാസം മദീനയിലേക്ക് സ്വതക്ക നൽകുന്നതിന് പുറമെയാണ് പടച്ചവനെ മുതഅല്ലിമീങ്ങളുടെ ആവശ്യത്തിനു വേണ്ടി തരാൻ ആഗ്രഹിച്ചു വരുന്നവർ, ഓരോ മാസവും തന്നുകൊണ്ടിരിക്കുന്നവർ, അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് നന്മകൾ ഈ കൂട്ടായ്മയിലൂടെ ഞങ്ങൾക്ക് ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ.
പടച്ചവനെ, പാവപ്പെട്ട ഗസ്സക്കാർ ഫലസ്തീനികൾ അവരുടെ കണ്ണീരൊപ്പാനും അവർക്ക് വേണ്ടിയും ഞങ്ങൾക്ക് സമയം ചെലവഴിക്കാനുള്ള അവസരങ്ങൾ നീ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഈ ബദർ മൗലിദ് മജ്ലിസ് റബ്ബേ മുടങ്ങാതെ ഓതി പാരായണം ചെയ്തു ദ്വാരക്കുന്ന ഒരുപാട് ഉമ്മമാരുണ്ട്. പടച്ചവനെ, ഈ മജ്ലിസ് കേൾക്കുന്ന മക്കയിലുള്ളവരുണ്ട്, മദീനയിലുള്ളവരുണ്ട്. പടച്ചവനെ, ഫലസ്തീനിലുള്ളവരുണ്ട് റഹ്മാനെ. പടച്ചവനെ, ബഗ്ദാദിലുള്ളവരുണ്ട് റഹ്മാനെ. ഈ വിവിധ GCC കൺട്രിയിൽ നിന്നുകൊണ്ട് മജ്ലിസ് കേൾക്കുന്ന ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങളുണ്ട് റഹ്മാനെ. ആ സ്ഥലങ്ങളുടെ എല്ലാം മഹത്വം കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്കെല്ലാം നീ മഖബൂലും മർദിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഈ ദുൽഹിജ്ജ മാസത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്ക് ഓരോ മാസവും റാഹത്തോടുകൂടി ബദർ മൗലിദ് മജ്ലിസിൽ പങ്കെടുക്കാനും ഈ മജ്ലിസ് കൊണ്ട് വിജയം കൈവരിക്കാനും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങളെ നീ ഖൈറിൻ്റെ അഹ്ലുകാരാക്കണേ അല്ലാ. ധാരാളം ഖൈറാത്തുകൾ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ ദില്ലത്തിലാക്കരുത് റഹ്മാനെ. ഞങ്ങളാക്കി ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ, ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഹോസ്പിറ്റലിൽ രോഗികളായി കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുടെ രോഗങ്ങൾ നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. ഷാഫിയും കാഫിയും ആഫിയുമായ അല്ലാ, പരിപൂർണമായ അതിലായ ശിഫയും സലാമത്തും നീ നൽകണം റഹ്മാനെ. ഒരു നിലക്കുമുള്ള ബുദ്ധിമുട്ട് നീ നൽകല്ലേ അല്ലാ, നീ ഇസ്സത്ത് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങൾ ദുആ ചെയ്യുന്നത് എവിടെ നിന്നാണ്? ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ നിന്നാണ് റബ്ബേ, ഇജാബത്തുള്ള സ്ഥലത്ത് നിന്നാണ്. ഈ വിനീതൻ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർക്ക് വേണ്ടി ഒരു പ്രതിനിധിയായിട്ടാണ് ഇവിടുന്ന് ദ്വാരക്കുന്നത്. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഓരോ അഹ്ലുകാർക്കും പരിശുദ്ധ മദീനയിൽ ഇരുന്നു കൊണ്ട് മജ്ലിസ് കേട്ട ഫലം, ആമീൻ പറഞ്ഞ ഫലം നൽകണേ അല്ലാ. റബ്ബേ, ബദർ മൗലിദ് മജ്ലിസ് കേൾക്കുന്ന ആ വീടിന് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവിടെ എല്ലാ ഖൈറാത്തുകളും നീ ചൊരിയണം റഹ്മാനെ. മജ്ലിസുൽ മുസ്തഫ എന്ന മഹനീയമായ സ്ഥാനം കൊണ്ട് ഓരോ ഭവനങ്ങളെയും നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ആ വീട്ടിലുള്ള ഉമ്മയ്ക്കും ഉപ്പയ്ക്കും ഭർത്താവിനും റബ്ബേ മക്കൾക്കും പടച്ചവനെ ഭാര്യ സന്താനങ്ങൾക്കും വല്യുമ്മമാർ വല്യുപ്പമാർ കുടുംബങ്ങൾ അയൽവാസികളെല്ലാവർക്കും ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് നീ കാണിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, വലിയ വലിയ സാലിഹീങ്ങൾ പൂർവീകർ ഓരോ ആഴ്ചയിലും വീട്ടിൽ ബദർ മൗലിദ് മജ്ലിസ് അല്ലെങ്കിൽ മഹിയുദ്ദീൻ റാത്തീബ് അല്ലെങ്കിൽ മഖൂസ് മൗലിദ് ഷറഫുലന മൗലിദ് വലിയ വലിയ സ്വാലിഹീങ്ങൾ ബർസഞ്ചി മൗലിദ് പോലും പാരായണം ചെയ്തു ദുആരക്കുന്നു. പടച്ചവനെ, വീടിന് ബറക്കത്തുണ്ടാകാൻ വേണ്ടിയാണ്. പക്ഷേ അതെല്ലാം എടുത്തു കളയപ്പെട്ടു റബ്ബേ. ഞങ്ങൾക്കതിനൊന്നും സമയമില്ലാത്ത അവസ്ഥയിലാണ്. അൽഹംദുലില്ലാഹ്, ഇതോരോ വ്യക്തികൾക്ക് വേണ്ടിയും ഒരു പ്രൈവറ്റ് മജ്ലിസായി പരിശുദ്ധ മദീനയിൽ നിന്നും ഞങ്ങളുടെ ഭവനങ്ങളിലേക്കും കണക്ട് ചെയ്തുകൊണ്ടുള്ള ഈ മജ്ലിസ് ആഴ്ചയിലല്ലെങ്കിലും മാസത്തിൽ ഞങ്ങൾ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ പോയി അവിടുത്തോട് അനുവാദം ചോദിച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ നടത്തുന്ന ഈ മജ്ലിസ് ഞങ്ങളുടെ ഭവനത്തിനും ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളിലും ബറക്കത്ത് ലഭിക്കാൻ ഇത് വലിയൊരു സബബാക്കണേ അല്ലാ, നീ സബബാക്കണേ അല്ലാ. പഠിച്ചവനെ, സ്വാലിഹീങ്ങളാകുന്ന ഔലിയാക്കളാകുന്ന മഹാന്മാരാകുന്ന റബ്ബേ ഇമാമിങ്ങളാകുന്ന എല്ലാവരുടെയും തിരുനോട്ടവും പൊരുത്തവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. ഈ താൽക്കാലികമായ ജീവിതത്തിൽ ഞങ്ങൾക്ക് പരാജയമാണോ വിജയമാണോ എന്നറിയില്ല. മക്കളുടെ കാര്യത്തിലും മാതാപിതാക്കളുടെ കാര്യത്തിലും ഭാര്യ സന്താനങ്ങളുടെ കാര്യത്തിലും ഭർത്താവിനോടുള്ള കടമയും കടപ്പാടും എല്ലാ നിലക്കും അയൽപ്പക്കക്കാർ എല്ലാവരോടുള്ള കടമയും കടപ്പാടും നിർവഹിച്ച് ആര് ഞങ്ങളെ വേദനിപ്പിച്ചാലും തിരിച്ചു മുറിവേൽപ്പിക്കാതെ റബ്ബേ ഞങ്ങൾക്കൊരുപാട് നന്മകൾ ചെയ്ത് സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്ത് റബ്ബേ നാളെ റബ്ബിൻ്റെ കോട്ടിലേക്ക് സന്തോഷത്തോടെ മടങ്ങാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, ഹുസ്നുൽ ഖാത്തിമ നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് കേട്ട ആമീൻ പറയുന്നവരുടെ കയ്യിൽ ഒരു ചില്ലിക്കാശ് പോലുമില്ലാത്ത പാവങ്ങളാണ്, സദുക്കളാണ്. മഖ്ബൂലും മർദിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ധാരാളം ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പുതുവർഷം ഞങ്ങളിലേക്ക് ഇതാ കടന്നിരിക്കുകയാണ്. പരിശുദ്ധ മുഹറം മാസത്തിലേക്ക് ഞങ്ങൾ കടക്കാൻ പോവുകയാണ്.
ദുൽഹിജ്ജ മാസം ഇതാ അവസാനിക്കുകയാണ്, പുതുവർഷം വരികയാണ്. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ വലിയ മാറ്റങ്ങൾ നൽകണേ അല്ലാ, വലിയ പുരോഗതി നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഖളാ ഇല്ലാത്ത നിസ്കാരം നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. വിട്ടുപോയ നിസ്കാരങ്ങൾ അതെല്ലാം വീട്ടുവാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഖളാ വീട്ടാതെ ജമാഅത്തായിട്ട് അതല്ലെങ്കിൽ അതായിട്ട് നിസ്കാരം കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. റബ്ബേ, പൈശാചികമായ തടസ്സങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ട് പിന്നെ ചെയ്യാമെന്ന നിലക്ക്. അല്ലാഹുവേ, അത്തരം അവസ്ഥകൾ ഞങ്ങൾക്ക് ഈ മുഹറം മാസത്തോടുകൂടി മാറ്റി റബ്ബേ, ഉന്മേഷത്തോടുകൂടി മടികളെല്ലാം മാറ്റി റാഹത്തോടുകൂടി നീ ഞങ്ങൾക്ക് ഇബാദത്ത് ചെയ്യാൻ, സൽക്കർമ്മം ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പ്രിയ സഹധർമ്മിണി അടക്കം പലരും ഗർഭിണികളാണ്. എല്ലാവർക്കും നീ സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ. ഒരു മുസീബത്തും നൽകരുത് റഹ്മാനെ. ശാരീരികമായോ മാനസികമായോ പ്രയാസങ്ങൾ നൽകരുത് റഹ്മാനെ. ഇരിക്കുമ്പോൾ, നടക്കുമ്പോൾ, പടികളിറങ്ങുമ്പോൾ, കയറുമ്പോൾ, വാഹനത്തിൽ കയറുമ്പോൾ, ഇറങ്ങുമ്പോൾ അല്ലാഹുവേ, നിൻ്റെ സംരക്ഷണം അവർക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, നല്ല റാഹത്ത് നൽകണേ അല്ലാ. എല്ലാ മടിയും എല്ലാ സ്വസ്ഥതകളും അവർക്ക് നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. ഇബാദത്ത് ചെയ്യാൻ, സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യാനുള്ള ശക്തി അവർക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, അവർക്കതിനുള്ള ഇസ്സത്ത് നൽകണേ അല്ല. മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ല. ആഖിറത്തിന് ഉപകരിക്കുന്ന കൺകുളിർമയുള്ള മക്കളാക്കണേ അല്ലോ. പഠിച്ചവനെ, ഞങ്ങളുടെ വീട്ടിൽ ഒരു ആലിമെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ ആ പാരമ്പര്യം ഞങ്ങൾക്ക് വലിയ സന്തോഷമാണ്. 6 മണ്ണിൽ ഇരുളാർന്ന കബറിടത്തിൽ ഇങ്ങനെ ഉറങ്ങുമ്പോൾ ഞങ്ങളുടെ മക്കളുടെ സൽക്കർമ്മങ്ങൾ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് സന്തോഷിക്കാം. അല്ലാഹുവേ, നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ, മുത്തഖീങ്ങളാക്കണേ അല്ലാ. പഠിച്ചവനെ, ഞങ്ങളുടെ അഹ്ബാബീങ്ങൾ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഓരോ മെമ്പർമാർക്കും മുത്തുനബി തങ്ങളുടെ പൊരുത്തം നൽകണേ അല്ലാ, മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് നൽകണേ അല്ലാ, മുത്തുനബിയുടെ കാവൽ നൽകണേ അല്ലാ, മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാ. ഓരോ സ്വലാത്തുകളും തിരുഹളറത്തിൽ സമർപ്പിച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ ദുആരക്കുമ്പോൾ ആ ദുആകളെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഓരോ മാസവും സമർപ്പിക്കുന്ന സ്വലാത്തുകളും തിരുഹളറത്തിൽ സമർപ്പിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഓരോ അഡ്മിന്മാർ, ക്യാപ്റ്റന്മാരിലും ലീഡേഴ്സിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, അവസാനം ഞങ്ങളുടെ ഹുസ്നുൽ ഖാത്തിമ പരിശുദ്ധ മദീനയിലാക്കണേ അല്ലാ. ജന്നത്തുൽ ബഖീഇൽ അന്തി ഉറങ്ങാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ മാസങ്ങളിൽ നടക്കുന്ന ബദർ മൗലിദ്, അതിനോടൊപ്പം ഓരോ ആഴ്ചയിലും ബദരിയത്ത് ചൊല്ലുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഒരുപാട് പദ്ധതികൾ പരിശുദ്ധ മുഹറം മാസത്തോടുകൂടി ഞങ്ങൾക്ക് നടപ്പിലാക്കാൻ ആഗ്രഹമുണ്ട്. അല്ലാഹുവേ, അതിനുള്ള വഴികൾ നീ തുറന്നു നൽകണേ അല്ലാ. അതിനുള്ള സാഹചര്യങ്ങൾ നീ നൽകണം റഹ്മാനെ. മാനസികമായി നൽകണേ അല്ലാ, നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മുത്തുനബി തങ്ങളുടെ ഖാദിമായി, മുത്തുനബി തങ്ങളെ ഖാദിമായി ജീവിച്ച് ഖാദിമായി പരിശുദ്ധ മദീനയിൽ അന്തി ഉറങ്ങാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.